اسلام عليڪم پرين پيارا دوست ڇا حال آ خوش اميد سڀ دوست خوش هوندا سڄي سنڌ خوش هوندي سنڌ کان ٻاهر جيڪي پرين پيارا دوست رهندا اهي به خوش هوندا مان توهان جو پنهنجو عزيز قمراڻي ڏسندا رهو عزيز قمراڻي ٽي وي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو ته وڏي مهرباني ٿيندي پرين پيارا دوست اڄ اسان وري به ساڳي سيٽ تي آهيون مهراڻ ٽي وي جو خوبصورت ڊرامو ڏکن پٺيان سک ان جي سيٽ تي آهيون اچو ته ڏسون ته ان سيٽ تي شوٽنگ ڪيئن ٿي ٿئي ۽ ڇا ڇا ٿو ٿئي جنهن جو ڊائريڪٽر مان پاڻ آهيان عزيز قمران اچو. مان ته تنهنجو ننڍڙو ڀاء آهيان. پيار ۾ جيجل چوندو هيس. ها جيجل چوندو هيس. ۽ تون ۽ تون مون کي نڙ تي چمي ڏئي چوندي هئين سڄي زندگي مون کي مون کي پنهنجي جيجل چوندين. تون مون کي چم. مٿي اکيون مٿي ڪر پٽ. ۽ تون. توهان جي ڀيڻ جيڪا آهي توهان کان ناراض آ پوء هن جي گهر آيو آ هن کي پرچائڻ ٺيڪ آ ڇا ناراض آهي هتي ٿورو ٿڌ آ روئڻ ڌوئڻ آهي ٿيندو نه بابا پهرين تنهنجو ڊالائي ته آدي شاهين مان ته تنهنجو ننڍڙو ڀاء هيس پيار ۾ تون پيار ۾ توکي جيجل چوندو هيس. ڏس. ٿورڙي ڳالهه تي ايتري ناراض ڇو ٿي آهين؟ تنهنجي جدائي ۾ مان ۽ بابا جلندا ۽ پچندا آهيون. ٿورڙي ڳالهه تي ناراض ٿي ويو هجين، مان ۽ بابا جلندا آهيون. ها، ٿورڙي ڳالهه جي ڪري ايتري ناراض ٿي وئي آهين؟ ايتري ناراض. چوندي هئي نادر ڀاء مون کي سڄي زندگي جيجل چوندي. جيجل چوندي. پوء هن ڀاء سان هيڏي ڪاوڙ ڇو؟ ڀينرون ته ڀائرن مٿان قربان ٿي وينديون آهن، ڪاوڙ به ناهن ڪنديون. هاڻي شروع. بابا ۽ مان جلندا پچندا آهيون. اها اهو ڏينهن ناهي، اها رات ناهي جو توکي ياد نه ڪيو ۽ تنهنجي حصي جي ماني توکي ياد نه ڪيو. ائين چوندس. ها ماما نادر صاحب مون سان ڳالهايو آهي. مون چيس ڳالهائي پٽ پريان. نادر صاحب مون جابر سان نادر صاحب مون بابر سان بابر بابر سان ڳالهايو آهي. ڪيون چئو. نادر صاحب مان بابر سان ڳالهايو آهي. نادر صاحب مان بابر سان ڳالهايو آهي. هو چوي ٿو مان جيڪو ڪجهه ڪيان ٿو مزورن جي لاء ڪيان ٿو. هو چوي ٿو جيڪو ڪجهه مان ڪيان ٿو مزورن لاء ڪيان ٿو. ماما ماما ائين ڪلو هڻي پاڻ کي نه بيهه ڦڙتي سان هيڏي ٿورو چر پر ڏي. اسان هي ته ڏک جي ڪرت آهن جيترو باڊي کي هلائيندي اوترو ڪم ۾ مزو ايندي هاڻي ائين چئو بابر صاحب مان به هن سان ڳالهايو آهي پر هو چوي ٿو ته مان جيڪو ڪجهه ڪيان ٿو مزورن لاء ڪيان ٿو. لينگويج هلايو باڊي جو ڪيو. نادر صاحب نادر صاحب بابر چوي ٿو نادر صاحب بابر چوي ٿو ته مان جيڪو ڪجهه ڪيان ٿو مزورن لاء ڪيان ٿو. اوڪي وري چئو. نادر صاحب مان جيڪو ڪجهه ڪيان ٿو بابر چوي ٿو. نادر صاحب بابر چوي ٿو جيڪو ڪجهه مان ڪيان ٿو مزورن لاء ڪيان ٿو. چئو. نادر صاحب بابر چوي ٿو ته جيڪو ڪجهه مان ڪيان ٿو مزورن لاء ڪيان ٿو. ها صحيح آ ڦڙتي سان چئو ڦڙتي سان چئو وري چئو هڪڙو چڪر. نادر صاحب بابر چوي ٿو ته جيڪو ڪجهه مان ڪيان ٿو مزورن لاء ڪيان ٿو. اکيون نه ٻوٽيو. هين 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 نه گهڻو. هي ڏس ابو نادر صاحب بابر چوي ته مان جيڪو به ڪجهه ڪيان ٿو نه مزورن لاء ٿو ڪيان ٺيڪ آ چال ۾ سٺو ڪري چئو چئو. نادر صاحب بابر صاحب چوي ٿو. صاحب نه بابر چوي ٿو. هاڻي هتان کڻ. بابر چوي ٿو مان جيڪو ڪجهه ڪيان ٿو مزورن لاء ٿو ڪيان. بابر چوي ٿو مان جيڪو ڪجهه به ڪيان ٿو مزورن لاء ڪيان ٿو. چئو. بابر صاحب بابر. ٻڏ نه ٻڏي نه وڃ ٻڏي نه وڃ. نادر نادر صاحب بابر چوي ٿو ته جيڪو ڪجهه مان ڪيان ٿو اهو مزورن لاء ٿو ڪيان ٺيڪ آ. هٿ وڌ کان. ها نه بابا. تو ڪنهن چيو آ ڪنڌ نال رڳو ڪنڌ نال مزي سان شاباش. نادر صاحب. ترڪيء جو ليڊر بابر خان ورڪرن کي روڪيون بيٺو آهي. يس. جي سر حڪم ڪريو. هتي بيهو هتي. جي سر. جبر صاحب جابر صاحب نڪي مراج گرام صاحب ٿورو ڪو ڏئي ڇڏيو آهي. جي سر حڪم ڪيو. جي سر حڪم ڪيو. فائل پاڻ ٿيو جي. جابر بابر جي دماغ ۾ ها ڪر خبر جابر. ائين چئيس جابر تون ڇا ٿو ڪرين ها ڇا ٿو ڪرين تون. مان توهان کي جلدي ٻڌائيندم ته هو چوڻ ڇا ٿو چاهي. ٺيڪ آهي سر. هاڻي ٻڌ ڳالهائي ڪجهه پٽ. ٺيڪ آهي سر. مان اڄ ئي سخت ٿي ويو. ٺيڪ آهي سر. مان اڄ ئي توهان کي رپورٽ ڏيان ٿو. ٺيڪ آهي سر. اڄ ئي مان توهان کي رپورٽ ڏيان ٿو. سر مان اڄ ئي توهان کي رپورٽ ڏيان ٿو. چپ ڪري ڏسوس بس. اوڪي بند ڪر. ٽيون چورو ڏيو. ٻيو وري چوي ٿو ٻيو وري چوي ٿو ته بونس ٽيڻو ڏنو. ٽيڻو چوڻو. هڪڙو منٽ. ٻيو وري چئي ٿو ته بونس به ٽيڻو ڏنو. آخري تائين ٺيڪ آ ائين به ڪري ٿو ڏسان. ٺيڪ آ ائين به ڪري ٿو ڏسان. اوڪي مزورن جو ليڊر بابا ٿو چئي ته مزورن جي پگهار وڌايو. ها ها پوء ڪهڙي ڇا چيو آ فلان ٽيون ڏيڻا ڪر رقم ڏئي ۽ جان ڇڏائي پنهنجي. يار ائين به ڪيو آهي مان پنهنجو مئنيجر موڪليو آهي بابر ڏي. يار ائين به ڪيو آهي. مکڻ ٻارن تي ڏي. ٺيڪ آ. يار ائين به ڪيو آهي مان پنهنجو مئنيجر موڪليو آهي بابر ڏي. وري چئو. يار ائين به ڪيو آهي مان پنهنجو مئنيجر موڪليو آهي بابر ڏي. نظر ٿو اچي. خير ته آهي؟ ڇا ٿيو آ؟ ڏي خبر نادر، تنهنجو موڊ خراب آهي، پريشان آهين، خير ته آهي؟ ها يار عامر، ٿورو پريشان آهيان، فيڪٽري بند لڳي پئي آهي، مزدور هڙتال ڪيون ويٺا آهن، ته پوء آخر مزورن جي ڪهڙي ڊمانڊ آهي؟ ته پوء آخر مزورن جي ڪهڙي ڊمانڊ آهي؟ وري چئو. ٿورو لاؤڊ هيٺ ڪيوس. ها سلو چئو. پوء آخر مزورن جي ڪهڙي ڊمانڊ آهي؟ ته پوء آخر مزورن جي ڪهڙي ڊمانڊ آهي؟ عامر صاحب چون ٿا ته ليڊر چوي ٿو ته مزدورن جي پگهار وڌايو. ڪهڙي ڳالهه آهي؟ يونين جو ليڊر کي گهرائي. نادر پوء ان ۾ ڪهڙي ڳالهه آهي؟ تون يونين جي ليڊر کي گهرائي. هڪڙو ڏي ته ٻيو جهلي. پويان رکيو ٿي پويان. هو ته ڪونه پايو. ڀائي لا هي پا. اهو ڪوٽ لا. سال ٿي ويا ته جيڪو ته ميري ٿي ته ائين ئي صاحب ڇوري کي ماريو ڏاڍو آ پر ڇورو ڪو پاسي ئي ڪجهه ڪونه ٿو. اوڪي را. صاحب ڇوري کي ماريو ڏاڍو آ پر پاسي ئي ڪجهه ڪونه ٿو. صاحب بي ناز ناما غريب آهيان. بس ڪر چپ ڪر. اوڪي زبردست. ڪيو. نادر پوء ان ۾ ڪهڙي ڳالهه آهي تون يونين جي ليڊر کي گهراء. ڪجهه رقم ڏيس، ڪجهه رقم ڏي خوش ڪري ڇڏيس، پاڻهي هڙتال ختم ڪندو. ۽ ڪجهه رقم ڏئي خوش ڪري ڇڏيس، پاڻهي هڙتال ختم ٿي ويندي. يار ائين به ڪيو آهي. ڪهڙي شيء آهي جيڪا پئسي تي نٿي وڪامي؟ اڙي يار. ڪيو. اڙي يار نادر، هن دور ۾ اها ڪهڙي شيء آهي؟ اڙي کي ڇڏ، يار نادر. يار بسم الله. يار نادر، هن دور ۾ اها ڪهڙي شيء آهي، جيڪا پئسي تي ڪونه پئي وڪامي؟ بس رڳو ڏيڻ وارو دل جو. جيڪو ويچاري غريب کي ماريو اٿو. نه رو پٽ نه رو. مون کي غريبن جو احساس آهي. نه رو. اي سپاهي تون وڃ ۽ ڪرسي کڻي آ ۽ تون وڃ ۽ پاڻي ڀري آ. جلدي جلدي. ڪرسي. اڙي ڇورا، چئبو ته تون غريب آهين. پوء پهريان ڇو نه ٻڌائي ته غريب آهين؟ صاحب هن کي مان ٻڌائيندو آهيان سپاهين کي مون کي ڪٽيو آهي هنن. اڙي توهان ٻنهي مان هن کي ڪير وٺي آيو آهي؟ نه صاحب، ڇورو لوفر آ، چوري آ. غريب کي ماريو. صاحب هنن ماريو آ مون کي ڏاڍو. پٽ نه رو نه رو، مون کي غريبن جي لاء احساس آهي. سپاهي، تون وڃ ۽ پاڻي ڀري آ ۽ تون وڃ وڃي هن جي لاء ڪرسي کڻي اچ. بابا تون ڀت سان ملي بيهه. اوڪي بس ابا گلاس رکي آ نه اتي اتي ئي هجي نه هيڏي ڪاڏي ٿو اچي. اتي ئي بيهه رهو اوڪي وري اچو فبل ٿي ويو ڪرسي کڻي اچ ڪرسي ڪنهن کي چئي اٿو؟ ڪرسي هن کي چئي نه. ها اوڪي زبردست صحيح آ. هن کي پاڻي. اڙي هيٺ ته ڪر نه. نه ڪرسي تي. گيٽ اندر کڻي اچ. وري ڪنداسين بابا. مان تنهنجو دوست يا دل. اوڪي. دوست آ دلي. ها پٽ ها شاباش تون منهنجو دلي دوست آهين. اڙي وٺ هن کي ۽ ايترو ته ڪٽيوس جو ياد ڪري دلي دوست آهي منهنجو ڇو ته قانون وٽ رهڻو آهي. مون کي غريبن جو يار وڏو قدر آهي. اڙي غريب هئين ته مون کي اول ڇو نه ٻڌائي؟ اڙي يار مون کي غريبن جو ڏاڍو احساس آهي. اڙي ڪير وٺي آيو آهي هن کي؟ ٻڌايو ڪير وٺي آيو آهي؟ اڙي توکي منهن مان توهان کي چور ٿو لڳي. مون کي ڏسو. ها صحيح آهي. ويٺو آهي؟ ها هيٺ ويٺو آهي. ها ٺيڪ آهي ٺيڪ آهي. غريب آهين. اڙي يار مان به تو وانگر صفا غريب هوندو هوم يار صفا صفا چٽ غريب هوندو هوم اڙي پاڻ جي لاء بدن تي لٽا به نه هوندا هئا يار اڙي مون کي تنهنجي لاء احساس آهي يار غريبن جي لاء احساس آهي يار. هي تنهنجو صفا مون کي غريب ٿو لڳي يار مون کي احساس ٿو اچي. اڙي يار هي ته مون کي صفا غريب ٿو لڳي مون کي ته يار تو تي ڏاڍو احساس ٿو اچي. اڙي هلو وڃو واري پسي ۾ پاڻي ڀريا اڙي تو ڪرسي کڻي آ. اڙي سپاهي تون وڃ ۽ وڃي هن جي لاء ڪرسي کڻي آ ۽ تون وڃ هن جي لاء پاڻي کڻي آ. هاڻي ڇڏ انهن ڳالهين کي، تون صفا هاڻي منهنجو پڪو يار آهين. ڀلا هاڻي ڳالهه هڪڙي ٻڌاء، ڪڏهن ڪڪڙ ته ضرور چورائي هوندئي. صاحب، توکان ڪهڙا ڪهڙيون ڪهڙيون ڳالهيون. باقي کلان ٿو ڇا، روئان نٿو اٿين. ها روئان نٿو ته کلان ٿو ڇا. شاباش منهنجا دوست شاباش. تو سڀ چوريون مون کي ٻڌايون پر يار ڳالهه ٻڌ هاڻ مان تو جهڙي يار کي دبئي وڃڻ نه ڏيندس. سر. تون صفا اصلي منهنجو ويجهو دوست آهين. ٻئي گڏجي ونڊي سنڊي کائينداسين. توکان ٿوري لڪايون ٿا. مون کان رڳو ٻه ٽي چورايون اٿم، ٻه ٽي پاڙي جون ڪڪڙون به چورايون اٿم. ٻه ٽي. خلاف آپريشن جو وغيره گهڻو ڪجهه ٿيو آهي هاڻي تون دوست ٿي ويو آهين تو سان ڪهڙا احسان ڪيا ويئي يار اهو توهان يار اهو توهان. هتي سڌو ٿي ويهه ٿورا هاڻي اٿ ٿي وڃ. هاڻي اچڻ مان هي ٿي ائين ئي آهستي آهستي پوئتي وڃي ويهه ويهه آهستي آهستي وڃ پوئتي. شاباش منهنجا دوست شاباش تو مون کي سڀ چوريون ٻڌايون پر يار هاڻي مان تو جهڙي دوست کي دبئي وڃڻ ڪونه ڏيندس ڇو جي تون دبئي وئين ته توکان سواء يار مون کي مزو نه ايندو يار. ٻيو اٿئي سر خدا. صاحب مان ڪا چوري نه ڪئي آ مان غريب آهيان صاحب مان غريب آهيان هٿ نه وڌاء مون کي نه صاحب مون کي اها خبر هئي توهان دل جا دريا آهيو. ها مهرباني صاحب توهان جي وڏي وڏي مهرباني. صاحب توهان جي وڏي وڏي مهرباني. مون کي خبر ناهي ته توهان ايڏا دريا. ٿو ڳالهايان مون جهڙو يتيم توهان کي ڪٿي به ڪونه ملندو. صاحب. Video Sonu makeup man man को भी लड़कों को भी तैयार करती سونو. جي وڏا ڏسو مان سٺي لڳان ٿي. اميد ته هي شوٽ توهان کي پسند آئي هوندي ۽ هميشه هي عزيز قمر ٽي وي کي ڏسندا رهو لائيڪ ڪندا رهو ۽ سبسڪرائب ڪيو دوستن کي گذارش آهي ته فيسبوڪ تي ۽ يوٽيوب چينل تي ڪمينٽ ڪيو ۽ ڪجهه لکي موڪليو جيڪر اسان کي اسان جو پروگرام توهان دوستن کي پسند اچي ٿو ته ان کي شيئر ڪيو ۽ سبسڪرائب چينل کي به ڪيو وڌايو ته سڄي سنگت کي سڀني دوستن کي سنڌ واسين کي خبر پوي ته هي زبردست پروگرام عزيز قمبراڻي کڻي ايندو آهي هر وقت نئون نئون پروگرام هوندو آهي نئين نئين شوٽ هوندي آهي نئون نئون ڊرامو هوندو آهي جيڪي به منهنجا چاهيندڙ دوست آهن مان انهن کي عرض ڪندس ته پنهنجي راء ڏين ته مهرباني ٿيندي وري به دوستن کي عرض آهي ته عزيز قمبراڻي ٽي وي کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو وڏي مهرباني.